میں عمرے تے ویندا پیا ہمی، خیریت نال مکہ ہوٹل پہنچ ڳیاں۔ اتھاں میں فیملی کوں نال رلائے عمرہ کرݨ ڳیاں۔ تساں جھلکیاں تے ݙٹھے ہوسن، عجیب منظر، رونق ہئی۔ بس بندہ اپݨی عاجزی دی انتہا تے نہیں آ ویندا، اوہا عاجزی دی انتہا ہے۔ خیر، میں پہنچ ڳیاں، حرم وچ داخل تھیاں۔ میکوں آکھے نے، جلے تساں پہلے مینار ݙکھائے، جیڑھی دل وچ دعا ہووے منگائے۔ جیویں جیویں جئیں جئیں میکوں نصیحت کیتی ہئی، میں اوندے تے عمل درآمد کیتے۔ متاں کوئی دعا قبول تھی پووے، کوئی کشا اللہ پاک کوں پسند آ ونڄے تے معافی مل ونڄے۔ ڳئے ہیں خیر نال، 8-9 the time ہے، سویرے سویرے میں عمرہ ادا کیتے۔ عمرے دی جیڑھی کیفیت ہے، او میں ڄاݨداں یا اللہ تعالیٰ ڄاݨدے، یا او لوگ جنہیں پہلی دفعہ عمرہ کیتا ہووے تے انہیں نال کیویں تھیندے، انہاں کوں پتہ ہوسی۔ خیریت نال عمرہ کر گھدے اور عمرے اچ مطلب پہلے طواف کیتا، ولا نوافل ادا کیتے، ولا آب زمزم پیتا، ولا صفا مروہ کیتا۔ ہک جوش وی ہے، جنون وی ہے، عاجزی وی ہے، تھکاوٹ وی ہے۔ تھکاوٹ اے جی کہ ساری رات سفر اچ گزری، ولا اݙو ایئرپورٹ تے کوئی بس نہ ملی، میں ٹیکسی کرا کے اتھاں ہوٹل تے آیا، ولا حالت احرام اچ ہامی۔ میں کہ پہلے پہلے عمرہ ادا کروں، تے عمرہ تے میں کر گھدا۔ عمرہ کرݨ دے بعد ٻاہروں نکتے ہیں، ٻاہروں جو ہی نکتے ہیں، پہلا کم ہوندا ہے بھئی تساں گنجا تھیوݨے، سر منواوݨے، ٹنڈ کراوݨے۔ تے اوندے کنے ٻاہروں جو نکتے ہیں، ہک اللہ تعالیٰ دا شریف بندہ آ ڳئے، جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ٹنڈ کراوݨا؟ میں کہ جی ہا کراوݨا ہے۔ او میں کہ یار بڑا نیک بندہ ہے، جیڑھا مطلب خود آ کے پچھدا پئے بھئی اجنبی ہن، پریشان نہ تھیون، میں انہیں کوں گھن ونڄاں تے میں انہیں کوں آسانی۔ میں کہ جی ٹھیک ہے، میں اوندے نال ٹر پیاں۔ او اس میکوں گھدی ڳئے، گھدی ڳئے، گھدی ڳئے، سامݨے ہن، مطلب ٻاہروں نکلو نا، سامݨے جبل عمر، مطلب جبل عمر دے پلازے وغیرہ بڑے کھڑے وݙے وݙے۔ او تاں گھن ڳئے، ݙسدا نال پیا ہئی تے ٹروا ٹروا کے پیریں درد کرا ݙتے ہئی۔ پہلے میݙا او تھیا پیا ہا، کیا آکھن، مطلب صفا مروہ کر کے مطلب تھکاوٹ تھی ویندی ہے۔ تے اوندے بعد بھلا اے شروع تھی ڳئے۔ خیر، گھمیندا پھریندا، لفٹاں چڑھیندا، او کوئی آخری کونے تے گھن ڳئے، اتھاں حمام ہے۔ اتھاں خیر نال میں ٹنڈ کرائے، جو ہی ٹنڈ کروائے، پیسے پچھے، انہاں آکھیا جی 40 ریال۔ ٹھیک ہے، ہݨ اللہ تعالیٰ دا بندہ عمرہ کرا کے، عمرہ کر کے آندا پئے، بالکل عاجزی ہے، نہ غلط سوچ سڳدے، نہ کہیں دے بارے غلط کمنٹ کر سڳدے، نہ اوندے ذہن اچ کجھ ہے۔ اوندے ذہن اچ ایہو ہے کہ میں ہݨ اللہ تعالیٰ کنے تھی آنا تے اللہ تعالیٰ میکوں ہک موقع